غزوة بدر الكبرى ناس جمرنا بدر ذات الله سوى السفوات سلا بدر مصنفات الرجال فمن مختصر ومن مطول وبين ذلك مرجع تعلم ما أتبارك كثيرا يرجو إن سوية أعطاه ما شاء الله أعطاه نصفا من كتابه وصولات رجل ناتو فارسا وسيكات زمن جوزنا أصحاب جوزنا إن شاء الله ماسك موقف الجيش الإسلامي في ضيق وحرج رسول الله صلى الله عليه وسلم يوصف إذ حديث جاءنا عن السلام البرد إريد معاملات رجعتنا نيجانيو سترات قال سلامنا مسلمون في بتاعنا تثبت لنا مشكل لاي وجهه من أماراتنا يجب مجال الإسلام رسول الله صلى الله عليه وسلم كتب أما استخبارات جيش المدينة فرسراويت وريف اللاجوج مالت النزل فقد نكلت إلى رسول الله صلى الله عليه وسلم ودرس وعمته وهو لا يزال في الطريق من قبل لا يجاله بوادي ذكران وادي ذكران مثل الكوابيات رسول عليه الصلاة والسلام وري تكتاتا يمسلك نبلا فلا يسمع لكم النسو وري يقول لكم وكبر العلي والنجم علم مثل أبو سفيان سمتو ساحل البحر الأحمر وده غرب تزنبلو يزو وده مكة القال عوان من هدو من الجمانيو يا أبو جهل برسراوي من وريد رسول الله عليه الصلاة والسلام يدومته رسول مسمى وتأكد لديه بعد التذكر في تلك الأخبار أنه لم يبقى مجال لاغتنام اللقاء الدامي نقروتين وريوتين فأصحاب بوهالا ساكوزن سبت تناكر إنن دناصاش يونون جيتشي دمشش من معنى الدل اندلل روت اندلل من الله رسول الله عليه الصلاة والسلام وأنه لا بد روت اندلل من الله من إقدام يبنى على الشجاعة والبسالة والجراءة والجسارة إقدام ودليل كمان روت على منور رسول الله عليه الصلاة والسلام تناكر الله يا ودليل من الدقم بجننتنا بجفة لاي من مسادة يمن شجاعة بسالة جراءة جسارة تقرارا معنى يده فمما لا شك فيه كما استرد البداين أنه لو ترك جيش مكة يجوز خلال تلك المنطقة رسول عليه الصلاة والسلام مكة ورسراوي بتو الزكاة بابين دفلق يتنقص بتو يكون ذلك تدعيما لمكانة قريش العسكرية إيه ميوانو رسول عليه الصلاة والسلام من صحابه أبو جهل دفلق ترسراوي دانقص بتو قريش የወታደራዊ ኃይላቸውን መደገም ስለሚሆን ወምዲዳደን ለሱልጣን ሐሲያስ ለፖለቲካዊ ስልጣን ደግሞ የነሱ ስልጣን እንዲሰፋና እንዲሳብ ማበርታት ስለሚሆን ወኢضافا لكلمة المسلمين وتوهين الله የሙስሊሞችን ቃል ደግሞ ለማድከምና ለደካማ ለማድረግ ለሱ ምክንያት ስለሚሆን ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ከመገናኘት ፍሮት እንደሌለ ተአከደላቸው بل ربما تبقى الحركة الإسلامية بعد ذلك جسدا لا روح فيه بتوت نورو اسلمنا المسلمون كصحابة انقصد قاسي بلا روح لهون يجلال ويجرؤ على الشر كل من فيه حفظ أو غيظ على الإسلام في هذه المنطقة بتوت نورو يعني الجيش يفلقوا النسارة يكفى هلو ويمدقوا يفلقوا هلو بسلمنا اندي دبر أقاطع مسقط سلميهون سلزل رسول الله عليه الصلاة والسلام عرف أنه لا بد من اللقاء الدائم بتوت الدوم ثم هل هناك ضمان للمسلمين بامتناع جيش مكة عن مواصلة سيره نحو المدينة بتوت كان ذاكبابي بدر لا كما جنانيتنا كان قديا بتوت بدر درسوا لمن ملسوا واستنا اللوي ودمدناس لمتى أيتشل المهم واستنا حتى ينقل المعركة إلى أسوارها بدر لا يكاد مسلمتا وين ጦርነት ወደ መዲና አጥሮች እስከሚያመጣ ድረስ ወደ መዲና ላለመምጣቱ ምን አይነት ዋስትና አለ
ويغزو المسلمين في عقر دارهم مسلمين بيبيتوቻቸው ወጥተው ለመዝመት ላለመዝመታቸው ምን አይነት ዋስትና አለ ይላል ከላ የለም ዋስትና فلو حدث من جيش المدينة نقول ما كرسول عليه الصلاة والسلام سراوي يتوسن ولو على ما تكفت بجن نوره لكان له أسوأ الأثر على حيبة المسلمين وسمعتهم بمسلمين حيفا درجة لنا بمسلمين السملاي بتأمت فوق يونا فانا وين لنورو يجل نبرنا سلسل مجنانه بسرعة دلله رسول عليه الصلاة والسلام وسن عرفوا مالفات سياوتنا ይሄኛው ጀይሹ መካ በድራ አካባቢ ደርሷል መባል ሲሰሙ ሊቃውን ወሰኑ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ግን ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ደክታተው ያሉት ወይ ባውና አባባ አምባገነን ስላልነበሩ መስራት ያለባቸው ነገር ሊሰሩ ነው ረሱል አለይሂ ሰላቱ ኤሪቱ አልፋለች አቡ ጃህል ወታደር ይዞ 1000 አካባቢ የሚወጣ ሰራዊት ይዞ እነሱ 300 ናቸው ብለናል ወይ ከ310 ምናምን 13 14 17 ስለዚህ ጀይሽ ቢታው በድርም ተዋልቆ ወደ መዲና ሊመጣ ይችላል ዝላይ ሹራ ያስፈልጋል ሹራ ላይ ያረዱ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም እና المجلس الاستشاري ዝላይ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ነገሮች ስለተገለባበጡ የጠበቁት ነገር ስላልሆነ ونظر الى هذا التطور الخطير አደገኛ የሆነ መገለባበጥ ወደሱ ለማየት المفاجئ ድንገታዊ የሆነ عقد رسول الله صلى الله عليه وسلم عقد مجلسا عسكريا استشاريا اعلى رسول عليه الصلاه والسلام ማለት ከተቻለ ወታደራዊ ጉባኤ በጣም ከፍ ያለ የሆነ ምክክር ረሱል عليه الصلاه والسلام አቀመጡ አሻረ فيه الى الوضع الظاهر በዛ ሰዓት አሁን ያለው ሁኔታ ይሄን ይመስላል ብለው ተቆሙ ተናገሩ وتبادل فيه الرأي استيايت تلواوط مع عامة جيشه وقادته الجيشهم قال ان دال لبمو قادة الجيشهم قال قلت يولم رأيوت مثلت النسمع نقره النسلال عرال فات يعلم قرص راويت نوغال بلو رسول عليه الصلاة والسلام ممتاك الجمع وحينئذ رسول عليه الصلاة والسلام يندم يعكسون فالساعات فزعزع قلوب فريق من الناس فزعزعت مشرون القلوب جمع سلام የተወሰኑ ሰዎች ቀልቦች ተንቀጠቀጡ ይላል وخافوا اللقاء الدامي የፈለጉት ገንዘብ ስለነበረ አሁን እንደማፍሳሽ የሆነውን ግጭት ፈሩ وهم الذين قال الله فيه እነዚህ አይነት ሰዎች አላህ ስለነሱ እንደ አይነት አንቀጽ ያወረደባቸው ሰዎች ናቸው ይላል كما أخرجك ربك من بيتك بالحق الله አንተን ከቤትህ እንዳወጣህ ሁሉ ሰሩነካ ለአንፋል ብሎ ነው ተዛወረ በገኒማ ያለው ትክክል መጀመሪያ ስትወጣ አላህ እንዳወጣህ ሁሉ ነው በሐቅ ሐቀኛ ሆነ በሐቅ ሙልተጅ ሆነ እንዳወጣህ وإن فريقا من المؤمنين لكارهون ከአማኞች የተወሰኑ ቡድኖች እየጠሉ እንዳወጣህ ሁሉ ነው አሁን የገኒማው ትክክል ነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala يجادلون كي كراكروها في الحق بحق نكر بعدما تبين قلت كوانا بኋላ ልክ እንዳላወቁ ይከራከሩሃል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala የነሱ ሁኔታ كأنما يساقون إلى الموت ወደ ሞት የሚነዱ ይመስላሉ ወهم ينظرون አይናቸው እያየ ሞት ውስጥ ግቡ የተባሉ ይመስላቸዋል ይላል የነዛን ሰዎች ሁኔታ አላህ Subhanahu Wa Ta'ala ሲያብራራ وأما قادة الجيش فقام أبو بكر الصديق فقال وأحسن እንግዲህ ከረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ሁለተኛ ሰው አቡ በክር ናቸው ብለናል እሳቸው ተነሱና ተናገሩ ጥሩ አባባል ነው ያሉት ثم قام عمر بن الخطاب فقال واحسن እሳቸው ተነሱና ጥሩ አባባል ተናገሩ ثم قام المقداد بن عمرو المقداد بن الاسود የሚባለው ብለናል እሱም ተነሳና فقال እሱ እንዳለ ያ رسول الله امضي لما امرك الله الله ላዘዘው ነገር ይቀጥሉበት ሂዷል على مقداد بن عمرو فنحن معك إني أبرنا نقولنا كاتسو دوها القرن والله لا نكون لك كما قالت بنو إسرائيل لموسى يهود لموسى قالوا اذهب فاذهب أنت وربك فقاتلا إنها هناك قاعدون عن اللهم يهود تنجي موسى عند بلواتو اذهب أنت وربك يتعلم يأتنوا أنتنا جيتاشو جيتاهلنا تهيدنا ثلاث ተጋደሉ እኛ አዘሃለንበት ታደልበት አንከሳከስም እንቀመጣለን አሉ በኑ እስራኤል ላይ ሙሳኛ እንደዛ አልልም
ያን አይነት አባባል አንደግመውም አለ ሚቅዳድ ኢብኑ ዓምር الكندي ولكن اذهب أنت وربك فقاتلا إنا معكما مقاتلون الله عز وجل يرضى وتعالى رسولنا جتوي تكديا جمرو إنا أبرن نقاتلاتن فوالذي بعثك بالحق رسول بحق فلا توجيت عملاله لو سرت بنا إلى برك الغماد مبال وتدرس بتوسدل لجادلنا معك من دونه حتى نبلغه برك الغماد يجي وصاينا بوتاዎች አሉ ከመካ ወደ የመን ያለ ቦታ ነው ከየመን ወደ ሐበሻ ሲከር ነው የሚገኘው አልሙሂም ከአራት ወደ 6 የሚሆኑ ቦታዎች አሉ አልሙሂም የዛ ጊዜ በእነሱ የሚያውቁት ቦታ የለም በርከል ግማድ ድረስ ቢሄዱ ሰላት ለመፈለግ አብረን እንሄዳለንና ስለዚህ አንቀርም ወደ ኋላ ብሎ فقال رسول الله صلى الله عليه وسلم خيرا ودعا له به ለዚህ ለሚቅዳድ ኢብኑ ዓምር رسول عليه الصلاة والسلام خير نجرال بخير نجرم دعاء أدرجنا وهؤلاء القادة الثلاثة كانوا من المهاجرين أبو بكر عمر مقداد بن عمرو الكندي صست من المهاجرين يتناقضون مالك وهم أقلية في الجيش واشتراويتوا المهاجرين تنشوش ناس فثمانية ولد كثمانية سنة وثمانية ولد ناسو ወይ 84 ወይ 86 82 ሶስት ከውላታል ሌላው 230 ምናምን አንሷሮች ስለነበሩ አሁን የተናገሩት አንሷር ሙሃጅሮች ስለነበሩ የአንሷሮችን ራእይ ነው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም የተናገሩት ولأن ثقل المعركة سيدور على كواهلهم የጦርነቱ ክብደት على أعناق الأنصار በአንሷሮች ትከሻ ላይ ስለሚዞር አንሷሮችን ነው መስማት የፈለጉት ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም مع أن نصوص العقبة لم تكن تلزمهم بالقتال خارج ديارهم عقبة الكبرى ሳልፈና ለሷን ታሪክ እዛ ላይ መዲና መጥቶ የሚፈልግ ጥላት ካለ እንከላከላለን ነው እንጂ የሚለው ቡኑዱ ውጭ አንተን ተከትለን ሄደን እንጋደላለን እንጂ ስምምነት አልነበረም ስለዚህ فقال أي رسول الله صلى الله عليه وسلم رسول الله بعد سماع كلام هؤلاء القادة الثلاثة ينزل يفستم نقدر كسموا بوالا عشيروا علي أيها الناس አሁንም ፈልገውን መልስ አላገኘውም ኢሻራ አድርጉልኝ ተጋሱ ተናገሩ ነው እንዴ وإنما يريد الأنصار እንዴ በማለት የሚፈልጉት ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም አንሷሮችን ለሁለት ምክንያት አንደኛ ቁጥራቸው ብዙ እነሱ ስለሆኑ ጦርነት ቢጀምር በእነሱ ላይ ነው ጦርነቱ የሚያመጡት ከذلك شهداؤهم أكثر الأنصار ናቸው በጣም ሞቱ የሚባሉ ብዙ ሰዎች እንኳን ባይሆኑ ከነዛው ከሞቱ በድር ላይ እንግዲህ የሞቱ ሰሃቦች 14 ናቸው ነው የሚባሉ አብዛኛዎቹ ግን ከማን ነበሩ من الأنصار ናቸው وفطن إلى ذلك قائد الأنصار وحامل لوائهم سعد بن معاذ سيد الأوس نوبلنا لرسول أبابات نكأنا أوك أنصارዎችን እንደሚፈልጉ سعد بن معاذ فتفضل فقال والله ولكأنك تريدنا يا رسول الله أشير علي أيها الناس بمالك إننا أنصار نفلقوا يمثلنا لهم قال أجل مالك نعم مالك أجل جيني نعم معنى تكرارات أن أنت أنه يفلق فتأشير علي أيها الناس بمالك قال ثم للنو فقد آمنا بك بل سوى مننا الله بمن لكون فصدقناك ونزهنا بلن تكتلنا لنا وشهدنا أن ما جئت به هو الحق سوى يزوج يمدد حيمانه تككلنا وصنوا بلن تكتلنا لنا وأعطيناك على ذلك عهودنا ومواثقنا على السمع والطاعة إنك الكدان كون بكك عقبا جمروس كون درس بقى الكدان الجلين تدور سوغار وتتاثرنا نجر الله أنتنا أرسون بل لمسماتنا سوى لمتازد فامضي يا رسول الله لما أردت ودفل لك البطع ما هي الشلال نعم أبرننا فوالذي بعثك بالحق فحق بلاك يتعمل له لو استعرضت بنا هذا البحر يهل البحر الأحمر إنان الزوبي كربو فخذته لخذناه معك
يبس لا يدلم بحر እንኳን ቢገባ አብረን እንገባለን ነው የሚለው ሳዕድ ብን ሙዓዝ ሰይድ الأوس ነው ብለን ما تخلف منا رجل واحد ከአንሳር አንድም ሰው ወደ ኋላ የሚቀር የለም ሰው ነው ደጅ ጋብዞ ነው وما نكره أن تلقى بنا عدوا غدا ነገ ጥላትኛን ይዘው ቢገናኙ አንጠላምኛ ነው إن لصبر في الحرب ورلاي ታጋሾች ነን ለብዙ አመታት የጦር ተጅሪባ አለን ነው صدق في اللقاء لا صدق في اللقاء ስንገናኝ ጥላት ጋር እውነተኞች ነን አንሸሽም አንፈራም ولعل الله ان يكون ማብራራት ያንሰኛል ባጭሩ አላህ Subhanahu Wa Ta'ala يريك منا ما تقر به عين فسر بنا على بركة الله الله سبحانه وتعالى በተግባር ከኛ አይነወት የሚያርፍን አይነወት የሚያሳፍር ነገር ሊያሳየው ተስፋ አደርጋለሁ ወደ ተለቁት ቦታ على بركة الله ይዘውን ይጓዙ አለ አንሳሮቹን ተክቶ ሰዓድ ብን ሙዓዝ ይሄ አንደኛ ሪዋያ ሲሆን في رواية أن سعد بن معاذ قال لرسول الله صلى الله عليه وسلم لرسول دهل لعلك تخشى أن تكون الأنصار ترى حقا عليها أن لا تنصرك إلا في ديارهم ይህን አሁን በሚሉት አባባል አንሳር የመዲና ሰሃቦች እዛ መዲና እንጂ ላይረዱ ትፈራለህ መሰለኝ የኛ ሐቃችን ከመዲና መከላከል እንጂ ከመዲና ውጭ አንዋጋም ብለው ይላሉ ብለህ ምን ፈራ ይመስለኛል ነው የሚለው ስለዚህ ለዚህ ፍርሃት وإني أقول عن الأنصار وأجيب عنه ስለ አንሳር እኔ እናገራለሁ ስለነሱ መልስ እኔ እሰጣለሁ ነው የሚለው طبعا حيث شئت ይሄ የተለቁበት ይሄዱ ነው የሚላል وصل حبل من شئت የፈለከውን ሰው ገመድ ቀጥል وقطع حبل من شئت የፈለከውን ሰው ገመድ ቁረጥ የፈለከውን አህድ መግባት ትችላለህ የፈለከውን አህድ መጣስ ትችላለህ አለ وخذ من أموالنا ما شئت ከንብረቶቻችንም የፈለከውን ውሰድ وأعطنا ما شئت يفلكون ደግሞ ስጠን ተወል وما أخذت منا كان أحب إلينا مما ترك يوسدت ግን ከተውልን የወሰዱት ነው ወደኛ ተወዳጁ ይላል وما أمرت فيه من أمر فأمرنا تبع لأمرك ስለገንዘቦቻችን ደግሞ ሰው ያዘዙት ትእዛዝ እኛም ሰውን ተከትለን ነው እኛ ትእዛዝ በሰው ትእዛዝ ተከታይ ነው ይላል فوالله لئن سرت حتى تبلغ البرك من غمدان لنسيرن معك دم يتبالغ برك الغماد ذات رسبته تكتلنا برا من سورنا نهدالن على ووالله لئن استعرضت بنا هذا البحر فخذته لخذناه معك وده البحر الأحمر قربه بحر الأحمر بيقابو أبرا نستوى قبوبة بحر نقبال تنقلو سعد بن معاذ تناجر من رواية الله فسر رسول الله صلى الله عليه وسلم بقول سعد فسعد بن معاذ قال بتعم تجسد رسول عليه الصلاة والسلام لنا ونشطه ذلك بتعم يطفعته أمرات تناجه سعد بن معاذ الطاول ثم قال فذا رسول عليه الصلاة والسلام ذهب سيروا وأبشروا إذوا أبشروا تجسدوا أبصروا فإن الله تعالى قد وعدني إحدى الطائفتين ከሁለት ቡድኖች አንደኛዋን አላህ ቃል ገብቶልኛል ኤሪቱ አልፋለች አምልጣለች እየተባለ ነው ያለው ጀይሹ ነው በጀይሹ ላይ ነሱ የኛ ነው አብሽሩ ብለው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም አበሰሯቸው ሱሐቦች والله يا رسول عليه الصلاه والسلام لكأني الآن أنظر إلى مصالح القوم አሁን ልክ ማይመስለኛል የሰዎች መውደቂያ እና አቡ ጃህል እና ዑስባ እና ሸይባ እና አቡ ቡክር ኢብኑ ሂሻም የተለያዩ ዛይሞች ሰዎች ወደ 7 ተገለዋል 7 ተማርከዋል ከኩፋሮቹ የነሱን ቦታ አሁን ማይመስለኛል ነው የሚሏቸው ረሱል አለይሂ ሰላቱ ከዛ الجيش الإسلامي يواصل سيره ረሱል አለይሂ ሰላቱ ሰላም ሱሐቦችን ይዘው ጉዟቸውን ቀጠሉ ثم ارتحل كل منهم وزفران بقال كبابين ولنا ثم ارتحل رسول الله صلى الله عليه وسلم من زفران فمن بالبوتا تنتساك فسلك على ثنايا يقال لها الأصافر ثنايا ما نقول ترارا مكاكل يالت تبوتا كف على بوتا أسبوع الرياء ثنية قلال جمع دول ثنايا ثم انحط منها تتوردوا إلى بلد يقال له الدبة كثنايا وقتوا
ደባ የሚባል አካባቢ በድር ቅርብ ነው ይባላል እዛ ወረዱ وترك الحنان بيمين حنان የሚባለው ቦታ በቀኝ በኩል ታውና وهو كتيب عظيم حنان የሚባለው ትልቅ ያሸዋ ጎራ ነው ማለት ከልጀበል በክንደ ተራራ ثم نزل قريبا من بدر የሚባለው አካባቢ ቅርብ እዛ አረፉ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም الرسول صلى الله عليه وسلم يقوم بعملية الاستكشاف كاو سو ነበር የሚልኩት አሁን ራሳቸው استكشاف ወሬ ሊጠይቁ አዱ የትናለው እንትናቸው የታካባቢ ደርሰዋል ራሳቸው አጥብቅ የሚይዘው استكشاف ማለት ጠለቡ ተስቢል አስባብ ከበሩ ወሬው ግልጽ እንደሆነለት መፈለግ ማለት ነው አንድ ሰው وهناك دبا የሚባለው ቦታ ሲደርሱ قام رسول صلى الله عليه وسلم بنفسه بعملية الاستكشاف مع رفيقه في الغار أبي بكر الصديق رضي الله عنه أبو بكر يازمنا سوت ጊዜ ከማዘዝ ራሳችን የጥላት ወሬ ተከታትለን የት እንደደረሰ ቁጥሩ ስንት እንደሆነ አውቀን እንምጣብለው አቡ በክርን አስከትለው ረዲየላሁ ዐንሁ ተንቀሳቀሱ ወሬ ለመጠየቅ وبينما هما يتجولان يتنቀሳቀሱ ያለ ተጀሙል ማለት ተጧፍ ማለት ነው መዘው يتنቀሳቀሱ ያለ አቡ በክር ረሱሉና አለይሂ ሰላቱ ወሰላም አቡ በክር ረዲየላሁ ዐንሁ حول معسكر مكة حول معسكر جيش مكة ማለት ነው መካ ጦር ሰራዊት ካምፕ አካባቢ ወይ በዛ ዙሪያ اذا هما بشيخ من العرب ድንገት ጃያት ባላል ጃይ ከአረቦች ሽማግሌዎች አንድ ሽማግሌ ያገኙ ሸይኽ ማለት ሽማግሌ فسأله رسول الله صلى الله عليه وسلم عن قريش مع محمد ሲስተም ያስፈልጋል ያሸባል ከቁረይሽ ብቻ ቢጠይቁ የመዲና መሆናቸው ይጋለጥ ከመሐመድ ብቻ ቢጠይቁ ደግሞ ያው እንትና ሊሆኑ ነው እዛኛው ሰውዬ ሊሆኑ ነው ስለዚህ አውቀው ከሁለቱም ጠየቁት ያንተ ማለት جيش مكة جيش محمد سأل عن الجيشين زيادة في التكتل تكتل ማለት እንዳይታወቁ ነገሩ ምስጥራዊ ማድረግ ለመጨመር ከሁለቱም ጀይሽ ጠየቁት ያንን ጅማዕ ولكن الشيخ قال لا أخبركما حتى تخبراني ممن أنتما الشيخ الله ربك እንግዲህ በጣም አጥያው ጀዋድ እናንተን ሳላው ቆሪያል ከተማ የት ሰዎች ናችሁ እና ነው ወሬ የምትሰጣችሁ እናንተ ራሳችሁን አስተዋውቁኝ የሰማሁትን ወሬ ልንገራችሁ አለዛ እናንተን ሳላው ወሬ ያልሰጥም ነው የሚለው فقال له رسول الله صلى الله عليه وسلم إنما كفلك على رسول عليه الصلاة والسلام إذا أخبرتنا أخبرنا لأن قدم يتيقظ لا تيقظ إياك ملس كنكركن أنت لم تيقظ إياك إن عمل سنة نقرأ هذا كيف الجوال الملس الله تيقظ الله قدم ملس بجمال الصلاة قال الشيخ أو ذاك بذاك لسنا نقرأ ونسنا نقرأ وإن أنتم نقرأ مالتهم قال نعم قدم يتيقظ تعالى قدم يماننة الله سواء فتفزق الله وإنه رسول الله عليه الصلاة والسلام فلقدم ملس اللي بالا ملس تتعالى هذا سنقرأ ትነግሩኛላችሁ አለ نعم እንነግራለን አለ ነግረውታለም አልነገሩትም ወዴት እንደሚመጣ قال الشيخ يشماغل من على فإنه بلغني أن محمدا وأصحابه خرجوا يوم كذا وكذا فإن كان صدق الذي أخبرني فهم اليوم بمكان كذا وكذا للمكان الذي فيه جيش المدينة حتى كبلغاتوا على محمد بعد ربط ويزو كمدينة بين كأنه ወጣ ተብሎ ወሬ የሰማው ይላል ያ የነገረኝ ሰውዬ እውነተኛ ከሆነ ዛሬ እዛ አይነት ቦታ ይደርሳሉ ደባ የሚባል ነው የሰፈሩት ለና ደባ ነው የሚሆን ዛሬ አላል ቀጥታ ዛላሉበት ቦታ ማለት ነው ለሰፈሩበት طيب وبلغني أن قريشا بقيادة أبي جهل خرجوا يوم كذا وكذا فإن كان صدق الذي أخبرني فهم اليوم بمكان كذا وكذا للمكان الذي به جيش مكة ይሄ ደግሞ ያው መካ እንግዲህ ከተፊቡ ወደ ወደ القصوى ሳይደርሱ አርፈው ነበር ማ አቡ ጀህል ወይም ጀይሹ ቁረይሽ ይሄን ቀን ከመካ ተንቀሳቅሰዋል ብሎ ሰውየው ነግሮኛል እውነተኛ ከሆነ ጀይሹ መካ እንደ አይነት ቦታ ነው የሚሆነው በአሁኑ ሰዓት አላቸው
ዛላቱበት ቦታ ነው ያውቁታል ቦታውን ረሱል አለይሂ ሰላም ሲነግራቸው ጥላት እዛ አካባቢ እንዳለ በእነሱና በጥላት መካከል ከፊል አቅባ የሆነ ተራራ አሸዋ የተከማቸ ተራራ ብቻ እንደሚለያቸው አወቁ መልስ ሰጠ ሰውዬው ولما فرغ من خبره ወሬውን ተናግሮ ሲጨርስ قال ممن انتما قال ገብታችኋል ከነገርከን እንነግርሃለን ብለኸኛል ንገረኝ ከየት ናችሁ የት አገር ሰዎች ናችሁ ከየት መጣችሁ ነው ከየማን ዘር ናችሁ ጥያቄውን ቀጠለ አይረሳም فقال له رسول الله صلى الله عليه وسلم نحن مما نتوهنا نقول تتوجه يجب سرانه مصر يجب سرانه تتوجه مما من بالغوت هذا ثم انصرف عنه رسول عليه الصلاة والسلام نحن مما أردنا تملس ولا حاجات وبقي الشيخ يتفوه ما من ماء من ماء العراق من ماء من الجيزوية العراق أكوابي ما من بالغوت هذا كالسامة الشنو يارينو لله ما دقموا لله بطاين ورا كيف مساسو ينو يارا بجاون بياسر ساجد توجده يا شباب الحرب خداع الحرب المكيدة وجدت من مثال حرب لا مكيدة يستجدان بدون نجروج حرب لا يفكر نجروج قالوا المهم هم الناس كمتا كذبوا على الحصول على أهم المعلومات عن الجيش المكي بتاع أنجبابي يهونوا معلومات أجمعوا إلى رسولنا الصحابة رضوان الله عليهم أجمعين وفي مساء ذلك اليوم مات مالته بعث صلى الله عليه وسلم استخباراته من جديد ليبحث عن أخبار العدو أو استخبارات الدول في كتاتل سوج سلايون الناس مات سيون لاكو وقام لهذه العملية 3 من قادة المهاجرين مات قبل ثلاثة كلهم كمهاجرون ناتشو فوس ناتشو علي بن أبي طالب ابن عم النبي صلى الله عليه وسلم والزبير بن العوام حواريه وسعد بن أبي وقاص نزل صوته بنفر من أصحابه يروي معلو نزل صوته من الرسول عليه الصلاة والسلام كان يجنن معلومة على بقي عدلهم أهون سلعدو ما وقف تقاله اسكيهدنا معلومات سبسبلين ثلاث وري السباسنا نقولوا لاقواتشو ذهبوا إلى ماء بدر يدروا النزا زاوها وحيد ودواها وحيد فوجدوا غلامين يستقيان لجيش مكة يقولوا ذلك وها سيدرسوا ولا توقعوا الجاغين النزا وطاقة تنجدي أبو جهل الفاتشون وها كتاكم تبلو وها لكادوا إن علي قاتلنا فألقوا عليهم الكبة فيازوا تمركوا لكم غلامه وجاءوا بهما إلى الرسول صلى الله عليه وسلم وهو في الصلاة رسول عليه الصلاة والسلام يسجدون نزان ولد غلام الزومة فاستخبرهما القوم شكوا لوات زي زواتهم السنة وليس يقواتوا إنما نيماننا أبو سفيان إلاكاتوا ويسا أبو جهل فقال نحن سقاط قريش إنا የቁረይሽ ፈርስራዊ ታጣቂዎችን ወሃም ተብለን አቡ ጀህል ነው አሉ ወሰደቀ ذلك بعثونا نسقيه من الماء وها وسدنا تطاچው ልከውነው አሉ فكره القوم ان علي بن زبير بن سعد ይሄን አባባል ጠሉ ምክንያቱም ትንሽ ተስፋ ነበራቸው አቡ ሱፊያን አለ ኢሪቱ አለች ብላ ግምት ስለነበራቸው ورجوا ان يكون لأبي سفيان لا تزال في نفوسهم بقايا أمل في الاستيلاء على القافلة نفساتهم قلباتهم وسط يأتي جري أبو سفيان العيد نيان ماركات التنميل تصفى كريس سلالاتهم سقاط قريش ننسلوا يهنن قلنا ودى بالترقب ممتاز جمعوا فضربوهما ضربا موجعا فتحما سمامي هنا ممتاز مدواتشونا حتى اضطر الغلامان أن يقولا نحن لأبي سفيان فتركوه الذي بالترسي تناباتهم عندما تنقلوا شتاتهم يا أبو سفيان ننعب يا أبو سفيان ناتشوا تواجهوا ممتاز رسول الله صلى الله عليه وسلم من ياربون يا شباب اتصلوا بربك سبحانه وتعالى
አላህን የተማጸኑ አላህን እየተገዙ ሰው ሁሉ ተኝቷል ወደፊት ይመጣል ለሊት ራሱ ሰው ሁሉ ተኝቶ እሳቸው ካለ ይصلي الى شجر ዛፍ ሱትራ አድርገው ይተጉና ولما فرغ رسول الله صلى الله عليه وسلم من الصلاة سجدوا تجرسوا قال لهم كالعادي لأن علي بن الزبير لأن سعد عند وقاش يوقفاتهم على فإذا صدقاكما ضربتموهما ونفس ندرواችሁ ትመቷቸዋላችሁ አሏቸው وإذا كذباكما تركتموهما ሱቃቱ ቁረይሽ ማለታቸው እውነታቸው ነበር እውነት ሲናገሩ ትመቷቸዋላችሁ አሉ ሱቃቱ አቢ ሱፊያን ሲሉ ደግሞ እየዋሹ ነው ሲዋሹ ተዋቸዋላችሁ እውነት ሲናገሩ ትመቷቸዋላችሁ አሉና ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ነገሯቸው ከለዕታብ ለሁም صدق والله انه مال قريش እውነታቸው ነው አቡ ሱፊያን ዒብ ሳይሆን የላካቸው ጀይት ነው ብለው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ተናገሩ ከዛ ይሄንን እንደ ወቀሳኑ ተላክት ሰዎች ከዛ ወደ ጉዳዩ ሊገቡ ነው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ثم خاطب الغلامين قائلا اخبراني عن قريش ስለ ቁረይሽ ንገሩኝ ነው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ነዛ መርቆኝ قال هم وراء هذا الكتيب ስለ ቁረይሽ ከጠየቅ እናንተና እነሱን የሚያገዳችሁ የከቲብ ማለት የተከማቻ ሸዋ እንደ ጎራ ነው ብለናል ከዚህ ከተቲቡ ማላ አሉ ቁረይሾች አሉ ተናገሩ الذي ترى متى وانت كتيب الله يتعال كسوال بالعدوة القصوى كمدينة راكبالو بشرقو ذات فقال لهما كم القوم وتاتشون أوقوا يتطراتشوا السنة نوالواج قال كثير يتطراتشوا بذو نوال قال ما عدتهم بذاتاتشون سيوان يتلقوا يتطراتشوا بذكر سنتناتشوا بلو رسول طيباتشوا قال لا ندم يتطراتشوا لنا አናውቁም እንደሆነ እውነታቸውን ላያውቁ ይችላሉ አለዛ ምስጢር እየጠበቁ ሊሆን ይችላል አልሙም አናውቁም قال كم ينحرون كل يوم እሺ ቁጥሩን ካላወቃችሁ በየቀኑ ስንት ነው የሚያርዱት ነህር ቢባለው ለግመል ነው ግመል ከላይ ነው የሚወጋው ዘክ ከሆነ ለበቀርና ለገነም ነው ታች ነው ልክ ተብሎ ይታበላል ግመል ከሆነ ላይ قال يوما 9 ويوما 10 አንድ ቀን 9 አርተው ከሆነ ሌላው ቀን ላይ 10 ያርዳሉ አንድ ቀን 10 አርተው ሁለተኛው ቀን 9 طيب فقال رسول الله صلى الله عليه وسلم القوم فيما بين 900 الى 1000 ትናንት ብለን ማለት በዚህ በሚታረዱ ግመሎች ሄዱና ከ900 እስከ 1000 ይሆናሉ ثم قال لهما ከዛ በኋላ ይሄን ካሉ በኋላ ምን አሏቸው فمن فيه من اشراف قريش ከመሪዎቹ እነማን አሉ እዛ ጀይሽ ውስጥ ሲሏቸው قال عتبة وشيبة بن ربيعة وأبو البختري بن هشام وحكيم بن حزام سلموا البهلا يسوي ونوفل بن خويلد والحارث بن عامر وطعيمة بن عدي والنضر بن الحارث وزمعة بن الأسود وأبو جهل بن هشام وأمية بن خلف في رجال سمياهم الذين تكسوا ሌሎችም አሽራፎች አብረው ነገሯቸው فأقبل رسول الله صلى الله عليه وسلم على الناس على أصحابه وأصحابه زورانا فقال هذه مكة قد ألقت إليكم أفلاد كبيدها مكة እስካሁን አመካያዘችሁም አለቃዎች በሙሉ ወደ እናንተ ተፍታላችኋለች እንዳይሳናችሁ ስትገናኙ ጨርሷቸው ነው የሚሉት ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም وأنزل الله عز وجل في تلك الليلة نزول المطر بملو رأس مطرا واحدا فزال لي عند جناب الله سبحانه وتعالى أورده في سورة الأنفال الله تعالى فكان على المشركين وابلا شديدا فبالنسبة لكفار أو لجيش مكة فقام تلك جنابه يبلغته منعهم من التقدم وده صحابة كمنطقة كلكلاتቸው عذاب ነበር የሆነባቸው በእነሱ ላይ وكان على المسلمين قل ማለት ካፊያ ማለት በጣም ያተለቀ ቀለል ያለ ዝናብ ነበር فحرهم به
እነሱ ባውዶ የሚያረጉበት አንዳንድ ጅኖች ነበሩ ይባላል እንግዲህ ሸይጣኑ ታውቋቸው ነበር ከዛ ተጸዳዱ وأذهب عنهم رجز الشيطان الشيطان مسواس ما سوجد ووقع به الأرض مريت وشوامانه ويعدد نبر السنم عمتاته وصلب به الرمل أشواه وثبت الأقدام ومهد به المنزل يسفر بطن بطن عمتاته وربط به على قلوبهم الباتشون المسرة عند الرقاق بسمتناية بسمتنا مبناية على قيلان الجيش الإسلامي يسبق إلى أهم المراكز العسكرية كذان قديم وتاتشو يتنداب تاوقات የመዲና ወይም ሙስሊሙ ፈርስራዊ ቁልፍ ቦታዎችን ቀድሞ ይይዛል ይላል አማኪን ስትራቴጂያ የሚባለው ወታደራዊ ዓለም የሚያውቅ ካለ ያውቃል ያለው የሆኑ ቦታዎች ቀድሞ መያዝ ያስፈልጋል ከዛ በጣም አንገብጋቢ እንደውም እንደ ሂጃዝ አገር ላይ ቀርቶ ማንም አገር ላይ ጦርነት ላይ ውሃ ያስፈልጋል አለዛ በአምስት ደቂቃ ውስጥ ምላሱ ጉሮሮ ሊገባ ይመጣል ጥላት ሳይመጣ ውሃን ራስ ሊገል ይችላል ስለዚህ ወደፊት የሚመጡትን ሰፈሮች በዝናል وتحرك رسول الله صلى الله عليه وسلم رسول تنكساكس بجيشه مجاهدين فسراويتوችን ይዘው ليسلك المشركين الى ماء بكر مشركዎችን ለመቅደም በዝር አካባቢ የሚገኘው ውሃ ለመቅደም ويحول بينهم وبين الاستيلاء عليه يعني ውሃን እንዳይቆጣጠሩት ለመጋረድ ረሱል አለይሂ ሰላቱ ሰላም ቀድመው ሷሃቦቻቸውን ይዘው ተንቀሳቀሱ فنزل عشاء በኢሻ ወቅት ከባው ሰዓት ማለት ነው አድና ማኢን የሚያህበት እንግዲህ ብዙ ቢሮች አሉ ወደ መዲና ቀረብ ያለ ውሃ ሲያገኙ እዛ ላይ ሰፈሩ ረሱል አለይሂ ሰላቱ ሌላ ውሃዎች ወደፊት አሉ ማለት ነው ወደ جيش مكة وهنا قام الحباب بن المنذر من الأنصار كان كبيرا عسكريا يتورى أمران بطعم يجل نبر እንግዲህ ከረሱሉ ይበልጣል ማለት አይደለም ያስባል ግን አላህ Subhanahu Wa Ta'ala አንዳንድ ሰበቦች በአንዳንድ ሰው ምላስ እንዲከሰቱ ያደርጋል ተነሳ ከሰቢር አስከሪ የጦር ልምድ ስላለው وقال يا رسول الله አላቸው እንግዲህ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም የመጀመሪያ ያገኙት ውሃ እዛ አካባቢ ነው ያረፉት ሌሎች ውሃ بينهم وبين العدو أرأيت هذا المنزل ይላቸዋል አደብ አላቸው ሰሃቦች ያሸሉ ይሄ የሰፈሩበት ቦታ እስኪ ልጠይቀዎት ይንገሩኝ ነው የሚል أمنزلا أنزلكه الله ليس لنا أن نتقدمه ولا نتأخر عنه أم هو الرأي والحرب والمكين ይህ ቦታ እዚህ ቦታ ሲሰፍሩ አላህ Subhanahu Wa Ta'ala ከዚህ ቦታ እንዳትቀደም እንዳትተአኸር ብሎ በወህይ ነው እዚህ ቦታ የሰፈሩት ወይስ ጉዳዩ ለጦር እውቀት የተተወ ነው ብሎ ጠይቃል رسول منارو قال بل هو الرأي والحرب والمكين إيه لا وحي السفر التبالكم نقروا قداو الزلاي رأي طروب لهاتنا مكيداتنا يحرب قداي لسنو يتتعوه سلاجه سلون قال يا رسول الله إن هذا ليس بمنزل يا أما كهنا أهون السي يتكمت نبت بوتا استراتيجي بوتا عادل منهم ذاتي الحباب ابن المنزل فنهض بالناس توجن الزوي كساكسولات حتى نأتي أدنى ماء من القوم وده سوج وده طلاش በጣም ቅርብ የሆነው ውሃ እስከምንደርስ ድረስ እንሂድ ነው ምን ቁረይሽ ይላል በእነዚህ فننزله يعني زاو علينا نسفرنا نارفنا ونغوره أي نخرب ما وراءه من القلوب ليلة ያሉ ውሃዎችን እንዳለ እንደተናቸዋለን ነው የሚል ثم نبني عليه حوضا ዛኛ ተቆጣጣነው ውሃ አካባቢ ሐውድ እንግዲህ በጭቃ በመናምን ያደረጉ ማድጋ ይልታል ምንም ገንዳ ሊባልም ይቻላል እሱን እንሰራና فنملؤه ماء ነዛት ያንን ሐውድ መሃን ወራዋለን ከቢሩ ያወጣን ثم نقاتل القوم እኛ ግዲያችንን እናካሄዳለን فنشرب ولا يشرب ወደ እነሱ የሚቀርበው ሙስሊሞች ሲላ አድርገዋል ሊመጡ ቢጠጡ ከመጡ ምንድነው የሚያገኙት መጀመሪያ ጀይሽ المدن ጀይሽ الاسلام እነሱ አይጠጡም እኛ እንጠጣለን የሚል ሐሳብ ተነዘረ الحباب بن المنذر فقال رسول الله صلى الله عليه وسلم لقد أشرت بالرأي ክለኛ አስተያየት ነው አንተ የተቆምቷልና ጀይሻቸውን ይዘው አለበት ቦታ ሄዱ ይቀጥላሉ فنهض رسول الله صلى الله عليه وسلم بالجيش
حتى أتى أقرب ماء من العدو ودساته قربه ونه فنزل عليه شطر الليل سامي جماش دليل هدو الناس عرفوا ثم صنعوا الحياضة إذا جندوا جنبات كوابي أبجنا وهاملواቸው وغوروا ما عداها من القلوب يكلم جمع يقرطنا بيروች ወይም አባሮች ወይም አፍአሮች ደፈኑና እነሱ ብቻ የሚጠጡት ውሃ አስቀሩ ይላል። ከዛ በኋላ መቀሩል ቂያስ እንግዲህ አማራጭ ቦታ ያስፈልገዋል ለረሱል አለይሂ ሰላቱ ወሰለም በዛ ጊዜ ባለው አቅማቸው ለአመራር ቦታ ሊሰሩ አሁን ብዙ ነገሮች አሉ። መጣጣቱ ቤቶች ማሉ ድንኳን ይባላል የትራስ ኮንቲነንት ይባላል። ያው ጀይሽ ሙተመኪን ነው ላኪን ጁበና ፈሪዎች ምናምን አብረቃራ የሚባል ነገር አለ። ስልጣኔ ነው የሚመስለው ለሰው ሀጉር አልፎ የሚማታ መሳሪያ ያደረገ ቃራማት እንግዲህ አፍሪካ የሚባል ቃራ ራስ ነው ይችላል ሀጉር ነው። ኤሽያ የሚባል አለ ቃራ ሽቡር ቃራ ህንዲያ አሜሪካ አለ የተለያዩ ቃራ ካሉ ቃራ አልፎ አንዱ ቃራ ላይ ነው የድርጅት ነው ፍራስ لا يقاتلونكم جميعا إلا في قرى محصنة أو من وراء جدر نفر القرآن كما كلاكيا قال ونهم من قاتلات وعود لكم وراء بويلات كثيرة من قاتل إيه إفراد وليس الناس جدنا إلا جدنا በማንኛውም ታሪክ ቢሆን ታሪክ ሙስሊም አሁንኛ ደካሞች በጣም ከድክመት በታች ነው ያለው ግን አሁን ጃሃድ ትክክለኛ ሸፍና ያሟላ ጃሃድ ቢኖር والله ካፊር ሙስሊም ይታይለው ይሄ ታወቀው ምክንያቱም ሙእሚን በሞትም ጀነት ነው የሚለው ቢኖርም የበላይነት ነው የሚለው ስለዚህ አልመህም ቂያዳ ያስፈልጋል በዛ ጊዜ ባለው ባጥማቸው ሊሰሩ وبعد أن تم نزول المسلمين على الماء زاود ثلاث قرب على وهلا معرفاቸው መስፈራቸው ከሞላ በኋላ اقترح سعد بن معاذ على رسول الله صلى الله عليه وسلم لرسول عليه الصلاة والسلام استعيد أقرب أن يبني المسلمون مقرا لقيادته مسلمون الصحابة رضوان الله عليهم لما رأته لرسول عليه الصلاة والسلام ما رجع بطا ديجن كنا نسرو استعيد أقرب استعدادا للطوارئ لا دقوات لما الزجاج نقول سويه ونصر أجناز بقولوا سيد يا شباب هزيمان ما برو ما سبالة وتقديرا للهزيمة قبل النصر حيث قال إيه سعد بن معاذ من هذا يا نبي الله على نبني لك عريشة جاس من الله من عريش مالك يريد كتلاك كمنام كلاك بالله منام يتكر من كلاي كلا صحيح كلاك كده وانا نقدر الدرجة اسمه مالك مالك و تعد عندك ركائبك نقال له نقروت تدمو أنت أزقايت تاسكمت الله على ثم نلقى عدونا ونعدهم وتعد من جال ከዛኛ ሰውን ዛቦታ ካስቀመጥን በኋላ የሚጋለቡ ጥሩ ግመሮች ሰው ጋር ካስቀመጥን በኋላ እኛ ጥላታችንን እንገናኛለን አለ فإن أعزنا الله وأظهرنا على عدونا كان ذلك ما أحببنا الله سبحانه وتعالى يبلا يرجو ከጥላቶቻችን የበላይ ቢያረገን ምን ፈልገውኛ ይሄንን ነው አለ وإن كانت الأخرى أتترى مصطفى لما تسبق ከዚህ ውጭ ሌላው ከሆነ ደግሞ جلست على ركائبك አንተ ዘንድ ተዘጋጁ የሚጋለቡ ነገሮች አሉ እነሱን ትጋልብና فلحقت بمن وراءنا من قومنا ከኛ በኋላ ያልመጡ አሉ መዲና እነሱ ዘንድ ሄዱና فقد تخلف عنك إلى سعد بن معاذ ተሰው የቀረሰው አለ አቅዋሙ يا نبي الله ما نحن بأشد لك حبا منه ዛ መዲና ካልመጡ ሰዎች እኛ የበለጠ ሰውን አንወድም ሰውን በጣም የሚወዱ ሰዎች ቂታል የሚከሰት አልመስላቸው ብሎ የቀሩ ስላሉ ወደ እነሱ ትሄዳለህ ይላቸው ولو ظنوا أنك تلقى حربا ما تخلفوا عنه ورنك نومي أبنك لو ترطروا بنفر أيكروا النفر يمنعك الله بهم بالنسبة مكناية الله يكلاك الكرسو يناصرونك ويجاهدون معك نزا سوج يمكروا على أنت قال ما برو جهاد رجالو بزاهنة ملكو بيت السر الله من مسلو سالمين السيد سعد بن معاذ أقربه فأثنى عليه رسول الله صلى الله عليه وسلم خير لسه أودسنا ودعا له بخير مرته وبنى المسلمون عريشة لأن يتبالون تأثروا على تل مرتفع كف على ترى ريال تنش فربتا على من تلمان يقع في الشمال الشرقي لميدان القتال
ግድያው ከሚካሄድበት ሜዳ ምስራቃዊ ሰሜን ላይ ነው የሚገኘው። ያ ተልል ምስራቃዊ ሆኖ ሲያበቃ ወደ ሰሜን ወደ ዝና ከሰሜን ሸርቃው الشمال ويشرف على ساحة المعركة لا أبو طالب متدو እንዳለ የጦርነት የተካሄደበት ቦታ በሙሉ የሚያሳይ መቆጣጠር የሚያስችል ቦታ ላይ ሰሩላት كما تم اختيار فرقة من شباب الأنصار بقيادة سعد بن معاذ يحرسون رسول الله صلى الله عليه وسلم حول مقر قيادته يتدمو تسدد مع التبالة وداوم يتوصل وطاقج سعد بن معاذ من مراجع الأنصار كما رسول رسولنا عليه الصلاة والسلام የሚጠብቁ ማለት ነው ተስለፍኩ ተላ አደጋ እንዳያደርስ እንግዲህ ጀይሽ አለቃው ከመተፈድ ያሸባል ንብ እንኳን አውራው ያጅባ ንብ አውራው ከመተፈድ ተባነው ነው የሚያልቀው ያሸባል ምታቃላት ንብ አውራላቸው ያዕጡብ ይባላል በአረበኛ እሱን አጅበው ነው ማረም ይሰሩ እሱ ከለለ ማር መስራት የለም ራሳቸው ተባነው ጉንዳን ነው የሚበላቸው طيب አልሙሂም ለሳቸው ጥበቃ ቤት ተሰራ ወጣቶችን ተመርጠው መጠበቅ ጀመሩ تعبئة الجيش وقضاء الليل رسول عليه الصلاة والسلام جيشاቸውን ማዘጋጀት ጀመሩ ሌሊቱን በምን አይነት እንዳሳለፉ በሚመጡ ሰፈሮች ላይ እናያለን ثم عبأ رسول الله صلى الله عليه وسلم جيشه رسول عليه الصلاة والسلام የጦር ሰራዊቱን አዘጋጁ ومشى في موضع المعركة ራሳቸው በግራቸው ነገጧት የሚካሄደው ዘመቻ የሚከሰትበትን ቦታ ዛላይ ሄዱና وجعل يشير بيده በጣታቸው ወይ በእጃቸው ይጠቅሱ ጀመር هذا مصرع فلان غدا ان شاء الله ይሄ አቡ ጀህል ቦታ ያፋል ሌሎችም ዑባቱ ቦታ ይወጣል ሸይባቱ ቦታ ይወጣል አቡ በክር ኢብኑ ሻም ቦታ ይወጣል በሙሉ እንዳለ የሰዎችን ቦታ ጠቀሱ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ምንም በሌላ ሐዲስ ካወሩ ረሱል ካሉት ቦታ አላለፉም ነዛው የተገደሉት ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ተጠቀሱት ቦታ ወደቁላቸው ነው طيب ይሄ ሙስሊም ያለ ሪዋያ ነው ይላል ثم بعد رسول الله صلى الله عليه وسلم قضاء الليل سنال رسول عدروا يصلي إلى جذع شجرة هنالك ذو بدر كباب متجيز قالت السؤال سكرار وسجدوا عدروا وبعد المسلمون إلى لهم مسلمون دقموا صحابة رضوان الله عليهم هذه الأنفاس نفسوቻቸው የረጋው ልቦቻቸው የረጉ ነው አደሩ ሙኒር الآفاق ምኞታቸው ወይ ሐሳባቸው ብርሃን በብርሃን የተሞላ غمرت الثقة قلوبهم بالله لا يثقوا قلباቸውን ሸፍናት አደረ واخذوا من الراحة كسبهم تراحم ደግሞ ድንገት ላይ ስለነበሩ ተጣፈንታቸውን ከረፍት አርፈው አደሩ ነው የሚለው يأملون يتمنوا أن يروا بشائر ربهم يجتاچون بسرات بعيونهم صباحا ሲነጋ የአላህን ብስራት ባይናቸው ረሱል አበስረዋቸው ስለነበረ ያንን ለማየት እየተመኙ አደሩ إذ يغشكم النعاس إلى الله سبحانه وتعالى استووا እንቅልፍን ሲያኮናንባቸው ሰውየው ያሸፈ ማዕረካ ላይ ጦርነት ላይ ቀርቦ እንቅልፍ ከመጣ የጀግንነትና የነፍስ ምልክት ነው ይባላል አለዛ ፈሪሰው እንኳን እንቅልፍ ሊመጣ ይርበተብ ይንቀጠቀጥ አይተኛ አንድ ሰሃቢ ዋና ማዕረካ ላይ ሰይፌ 7 ጊዜ ነው 9 ጊዜ ወደቀ እንግዲህ ተካዘ አማባተ ያራታ ለዚህ ወጣላ ነው እንቅልፍን አላህ Subhanahu Wa Ta'ala ሲያቆናንባችሁ የነበረውን አውሱ ነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala ያም አማነተ ምን ከሱናተን አማን ለማድረግ ነው وينزل عليكم من السماء ماء كسماء ويكدامنا الله ደግሞ ዝናብ ያወረደባችሁን ለታስተውሉ ليطهركم به በዛባት ዝናብ ወይ በዛውሃ እናንተን ሊያጽዳዳችሁ ويذهب عنكم رجز الشيطان የሸይጣን ወስወሳ ሊያስወግድ ويربط على قلوبكم وليربط على قلوبكم በቀልቦቻችሁም ላይ ሊያስር ويثبت به الأقدام ብሮቻችሁንም ሊያረጋጋ እንዳያዝቃችሁና እንዳያሸራፍታችሁ በማለት الله سبحانه وتعالى يقول كانت هذه الليلة مجنات لملو ليلة الجمعة እንግዲህኛ خميس እንላለን በአረበኛ ጁማዓ ነው የሚባለው خميس ሐሙስ ወሎ የምትመጣው ሌሊት ምንድነው የምትባለው እኛ خميس ነው خميس
خميس المعلم هاي تجبا خميس الفان هاي تجبا بها لليلة وليلة المتمتع وليلة الجمعة ليلة الجمعة نافلة 17 من رمضان يعني الجمعة تدمو 17ኛ ወይም ለሊቱ 17ኛ ለሊትና ጁማዓቱ 17ኛ ከረመዳን السنة الثانية من الهجرة وكان خروجه صلى الله عليه وسلم كمدينة يوقف دقمه في الثامن أو 12 من نفس الشهر يوقف كمدينة ورمضان 8 ورمضان 10 هولتك ذا 17 كان غزوة بدر الكبرى طيب نكتفي بهذا القدر ونواصل إن شاء الله في الأيام المقبلة والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد وعلى